Belê belê ladies and gentlemen piştî salike fitilîn cizê di diyê ê mafya êrû mera nehen lîstikvan hene şebab ji Rojava ne ji Qamişlê hene ji Kobanê hene ji hemû derdorê herêmê Kurdistanê bi me re ne giştik jî leîb ne em kesekin kî kî vê leibê de vexî. Bi me re îro Ebû Nzêm me re pir vîdyo cayz bî û Ebû Erêf ev jî şebab Ebû Nûr ji Babê Elî ji Qamişlê Ev Welîd ji Babê Dawûd Hemû Siwar Navî te çi bî? Semî. Va lîstikvanek ecer hat Îbrahîm jî wê tevlî şebab bibe tevlî xorta bibe şebab me ev in nika jî em ê bi dest lîskê xwe bikin lîskê mafya. Em ê wereq werin tev bikin îşmê Veşi tê çênebê. Şebab nika her kes wereqê xwe bibê û bi dizilê binêrin min kes wereqê we nebînê. Fermo, fermo, fermo. Şebab we gişt wereqê xwe dît. We zanî dewrê we çi ye di lebê de. Nika em ê bibin Rojava rakevin giştik xew bin. Giştik çavê xwe bigirin kes rişiya neke. Çavê min çavê we yê. Em bibin di mafya rabin. Di mafya rabin yekê îxtiyar kin. Di mafya rabin yekê îxtiyar kin. Xew kin herd mafya. Em ê bin tixtir rabe. Tixtir hevalkî xwe înqaz ke berî bimire. Tixtir xewkê şirta rabe polîs polîs zanibe mafya kî ye. Polîs zanibe mafya kî ye. Polîs xewke rojava rabin. Belê hevalno gelê guhdarê ezîz hevalkî we çi ser dilovaniya xwe şehîd ket. Dixtor nikarî gênde înqaz kira ew jî Dawud bî. Dawud mir. Fermo Dawud derbas be. Waraqê xwe veşêrim kes waraqê te nebînê. Dawud şehîd ket. Naka jî hûn kê zanibin mafya kî ye. Di mafyê naka di mabînê we de de ye. Tamam Samî tu bi dest pê bike. Bi Hesim Siwas serê xwe rakir wextê gotî Mafya rabe. Mafya rabe. Tu dibe Siwar. Ez ne me Tamam. Siwar tu dibe çi? Muhammed çi sıdfe ya. Min xwe bû te mafê cem niştî. Tamam. Min hesab. Ali tu dibe çi? Siwar. Tu dibe Siwar e. Ewalî tu dibe çi? Şekim cem Sami. Tu dibe Samî ye. Brahim? Şekim tena. Şekê İbrahim tena. Hemo tu? Sis. Na na bu siwa. Tu jî dibe Siwar e? Hemo. Yani çi dibê mesela Dibê wala şerefê mî jî ew bî. Şakî min te ew bî. Tamam. Tamam. Ha çi? Tu dibe Siwar e. Nezmi tu dibe çi? Ben beşoş şakî masa harda. Dan ha ne şakî sewi ya şakî sewi ya şakî ya şakî دركو احتمال حرج بدني Tamam. فبين بشوش لانه بس لانه رفع سيخ روكري نا ونا دليله من قول ne متأكد بس bi Hesim Siwar rabe. Tamam. تخلص كده نزمي؟ أنا عارف فرمو بيرن جمتا بما انه بدايه جوله شكم سركستن دنگی خود چکرا بما انه بدايه جوله فشكم سركستن نوری تو دبه چه؟ Cem şak sarkastik falan. شکت سر کستنه بیرن سیار دنگ تجی بیرون لا ام سابق ما حبي مقو هاو لانه حسود حسيت دستي وش اشر بكي بس نظم خير هاود شو سريخ خو حسيت حسيت سريوت يعني احتمال حسيت سريع ولا حسيت سيار عايز تدبه چه؟ Hemen. شغالية فرمو أول شيء ما قلت بقى دنگ يك جوا حردو كاي تمام تمام سامي جو سيوار نه آه. ام ام دنگ هات من سيوار خو حل كان وسري خوراك تمام. اشتغل استي بيجم مم. فشكام سيوار ونجعنا ده جانا خلال بشكام سرين كاي او درس كبر تمام تمام اولی ايوه سي بيجم بقدین و هم سیوار. تصویتم. كو سيوار سيوار وانت كتاب شاي بخونه وادك سيوار اه، بس شكي من ايبر سرستوس سومية تمام نکا اگه بیم سه دو یک که سر یکی اشارت کن سه دو دو یک اشارت کن اغلبیه چی سر پس دقیقه یک دو دو سه سه چهار Ser Somi. چهار پنج سر سامی سامی المحکمه تو کی خورده به محکمه سیر خورده به سیوار و سامی المحکمه نه بیرون برخوا دفاع کرد سامی تو برش کن دست بگه نوكا از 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 مواطن معادمة وقتت وقتها قلت ما في شيء وراك دانگ دانگ كوت نماشی دنکن نماشی دنکن ویدو وعلي بخوا ودنگي سيرة تمام. ولا دنگی سر اذا مثلا بحرق وندي دنگی چوكتم بهاتو. تمام انت خلاص كر. یک عادي مواطن. انت مواطنك عادية. نشتمانك عادية. تدبي تشسيور؟ بلا زاكن صوت مشترى بيرن. وتشغي مثلا ما في اشر قريب كده ليش. الفرش كنيبي. اذا حس بوطه يعني احتمال ثلاثة اوقات بداري. No, it's not. No. حس سري صاد بداري اوقات بداري. فاز شك بيم عجب نوريه لسوميه. كل شك وقت من. تمام نكو هنا صري ساده. هواجي جيمي ياكي. حس هات يعني سري صاد حس هات. يا نوريه يا سوميه بس اقرب ياك سوميه جامنا. شاب من مو اكيد سوميه. تمام سسي دو ياك اختياركم. ياسر نامش اختيار كسومي تد محكمة ده. براي لسر سيورنا سيور الدربايا وهنا دمافيا دنافبرا وداي. روجافا راكبن قشك خوكن. هايدي. سيور داري شوش. سيور فرمو. السلام عليكم. قشك خوكن روجافا حمو راكبن. هاتي مافيا رابن. مافيا خوكن تختار رابع تختار یکی انقاص که و خوکه شرطة رابع شرطة زنبه کی مافیا شرطة خوكه روجافا رابن. بله تماشاوان العزيز ایرو بمرا ابراهيم شهید کرد تختار نکاری گنده انقاص کرا مر فرمو ابراهيم در باس ابراهيم مر خو كرسي معك. نقول جمع سن اجتماع مرن والجمع مان هفت لیستگوان نکو ده لیستک دامان فرمو نوری دنکه با آخر. جمع وقتی گو مافیا عارف حركي ووقتی ابراهيم دركات ما اثبات كرسدي سد عارفه رأينا. تدبي عارفه. دوري من. بيرن فرمو. از من تأكيد بمسدي مليون. سامی مافیا. عجبیم چرا؟ بجا. بری بیدا. وقتی وی بسیار مناقشه کرد، وی خدا بر دلو تبدلو شد کرد، ریوی ملمحتی ریوی سور بو، ای خودی غیری. تدبي كيه؟ تمام، ادن سامیه. تدبي سامية. عارف بيرن؟ اوه نفس الشيء سومي ياك جمعة بس دي مارك زوم أبكي زوم كيلانو إي دي فيرد ليزي راند ليزي. أو إبراهيم كوش معني أو ورسر أو معني تهم ورسر. لا أبوليت أبوليت ما شدنك أبوليت ياك دندك ما شدنك. كانوا راس أو عم راس نوم عم مع ما شو داخل. إب سومي رو ياك خوش ليزي. نازمية أبو نور از عمكم نازمي يا علي يا تو. تمام همون بيرن. سامی ایاکه ادیا کیانوزم. خیر از اون داغ سامی داغ همو تدبی چه؟ جوانا یاکه. کیو کی؟ من شو جواي دنا یاکه بس برايم بي معرف داخل انا عرب بي داخل. تمام موافق. جاميري. نظمي تدبي چه؟ جاميري. نقرا يمشي بصراحة شاكيم صار فوق ثنابي بس نقول انا دانكر شاكيم برش ساكنده بخزي نكو في العصر نكو بخزي في عند بخزي مش لعبه داخل. زين شو معنى دبي هوا وهابلي جنجي از مثلا. فنقول شاكيم برش ساكنده سلف شاكيم سسومي بي نقول شاكيم سسومي برنامج علي تمام تمام علي طبعا بيقولوا نه كم سامي درخن اول شيء مدرو عليه بقى سامي ترش بو انا عارض دخل دنكت مافيا ما يكش خوتشي انت فاهم كيف شو ام سامي دخل اول شيء وجولا بيش طكالي شيء او دكتور عارف ياك ياك شباب بيننا بريد ابو قليل وقتي مسك اجل شيء لازم لازم يعرفنا ماشي دانكن لازم يعرفنا ماشي عارف ده سبيكر وخبرر او كر او كات كورتي او ويخو تخدا بردست نه تصوير نه تصوير از عندكم از عندكم بيرنا بريد تخدا بردست در خو اثبات كر تو مافيا اياك مع ذلك تمر برنامج عارف نومك نك عارف بيري ما خلص كبيرة شكوكي من سر سومي دي سو هناك هي يعني نتنا بس تا بو طريقه دنكري تدا تا خو اثبات كرت مافيا. تمام شباب نقول في داري وضع صديصة جدية مجار ده بيرن ممكن نكو اشارات كان سسي دو دو ياك اشارات كان. Samî sê ser Samî. Sinû nade xwendin. Çar ente. اگه سامی خور مافیا که اونجا ما مفید دیام ده. Samî û Arif nokol mehkemê ne. Bîrin Samî em zete dest pê bikin. Ber xwe dîfa bikin. علي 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 بس ملذنك اغا مواطن معادمة تمام. وين يقول عبد لزنت او ماكنة. تمام. انا از اجي نكو عجرم انا نكو علمة وميرك نكو هات اجن نصناكم يعني اجن دار نخيم. تمام. وشاكمه بری به سر اوی سوال بی و باید دیدن انزون تمام. هنا دم مافيات ما بيني هذا انا مش ميزانه بن عارف بيرم بر خدای. کس ما بینه شو طابر دانك. عشرتهم. نورينا مافيا حمونا مافيا. او نفس الشيء خير متاكد تياك جونة متشايك ناقل طبعا بس متاكد تياك جونة مفيد دي مبني واحد. عرفنا قد بي الشرطه ما. يو ابولي عشرتهم. ابالي مش دانك عرفنا قد بي الشرطه ما. بيرن سسي دو ياك اختيار يا سر عارف يا سر سامي. فرق لسر سامينا سامي دربايا ومع الاسف سامي انسانكي مدني بي. هنا دم مافيات ما بيني ودا هنا. روجافا راكبن. روجافا راكبن. نظام ديجا. قشتك خاوكن قشتك خاوكن دم مافيا روبن. دم مافيا روبن. ياكي اختيار كن. تمام مافيا خاوكن. تختار روبا. تختار ياكي انقاسكا. تختار خاوكا. شرطة روبا. شرطة سرياكي شرطكا. شرطة خاوكا. روجافا روبن. بله اولنا هوال کی ودیسا شهید کرد دکتر نگانی گنده انقاذ کرا او جی بابه ولید شهید کرد در باز فرمو بابه ولید دقاقه بری کس دنگه. كمش لك يا ابن دقاقه علي امجدن جنت دست بی بکن بیرن. عرفت كي جاي كل بجالي. نوري. ابو بداية انا انا لازم ياك جونة لازم ياك جونة او نفس الشيء تو لازمين جونة. دقيقة بس لازم نازمين. دقيقة جاي كر. نازمي. نازمي. نازمي ياك او بو ياك جونة. انا دقوا افزنا. لا مو عفرنا ما فينا حدا. ما فينا. مو عفرنا حدا ما فينا. شاب وقلت بنسى فيديو بس عفرنا حدا ما فينا. تمام. لازم ياك جونة ويدي تويا. اري ليه؟ متشايك ناجري تو لازمي جونة. تمام. لعبة ساكا قول مي خلاص ناجري. لعبة خلاص لعبة خلاص بي. لعبة خلاص بي. از بيرن بس عمل دانكي بس بس علي بس عمل دانكي بيرن. نازمي داخل نازمي نا مافيا بي جولة ما داخل. تمام نازمي جنتان بيرن. شباب بدكم تربحوها؟ يعني كيف اخن؟ تمام بس طبعا قصدكم يعني كيف اخن؟ عارف لما ايش دانكي عارف؟ كل ما كان في الراديو كنا شرطه يقول ما كان وهو ما شيك حدا كذاب كاز شيك نكري. بيرن علي. تسلم حمد تمام والشرطه والشرطه مدي تسلم حمد جبت الدليل اللي كان شرطه مدي جنب الشرطه. لا ماشي خلاص خلاص كده عرفت تفر دانكر نو ماشي زيادة تبتنا حمو دانكر حمو دانكر قلت زين شرطه بس تمام تا ابو كرني بيغ تشيا مو فيتا ابو كشتو تزي شرطه يسا مو فيك شو ما شرطه ما طب خو بالك كرت شرطه شو طب خو بالك شرطه طب يلعبوها ما متعود واقو متعود واقو طب ما حرك شيء يعني يعني ما في هذا عندك بس دقاقه من خلص كي حمو دقاقه من خلص كي حمو خلاص الشرطه بس انا ما في تشبيه ابو كشتو بس دقاقه نازل دقاقه حمو خلص كر دقاقه بس حمو خلص كر راح ديما اخر رد وهذا اخر ديما او احتمالات مقتضى خلاص كربون احتمالات تختار خلاص ترمري نزل حمو ترمري ترمري بشي محكمه في محكمه مجو از مافيا ما محكمه ما خلص عرف تفر تدريش كر نوري جنت هذا وخلص تدبي نوري اظنهم والله ابو الشيك خلص اري خالص انا يلا نوكو جرك ون اشارات ياك ديو نوبي عرف سه دو ياك اشارات كن قشتك علي قشتك برويل سر عرفنا عرف المحكمة كي خرج بي علي تقول نظمي مافيا شو تبقى لا لا أنا بيحكي بري ما كده بري كشف كده ما قد كشف كده ما لا قولي ام بداية ساك ميجي خرج مرة باكن أنا ما أكيد أخسي مو عم كده جديد داخلنا قولي ما أبو عزاك عارف عزاك ما أكيد أخسي مو عم كده جديد داخلنا ما مش داخل المحكمة ما عم كده جديد داخلنا. Bidayê de min got çi min got Nezmî mafya yekê ye. Nezmî ew bikin. Nezmî derxînin. Gira Nezmî mê wan bikujin. Wa gulê no. Nezmî xalê seva mafya yekê ye. Elana eşirta me. Em kî mayî mafya duyê der. Yala şebab yala. Didê jî mafya didê jî Elî ye. Yala. Didê jî Elî ye. سه Her dem şey yek. عارف خلاص عارف خلاص سه دو دو یک اشاره کن سه دو یک اشاره کن Ez û Elî bin. Ez û Elî bin. يلا حمو سه دو دو یک عزله دي حمو دي علي دركت و لعبه خلص دبي حد يفاخر ما في حد يفاخر. بله اول نو شرط ما حد يفاخرن وند دبي چه شعوري خاود شعوري انا رزگار کرنه بحث ما كردستان و واکرن وند دبي چه كابيل داكن بس لعبه وازن خوش بي والشباب قشك حد يار كرن توليجي واجوم افتكر طبعا طبعا شعورك خاص وقت هبرناخو بيشيخو انه ناك انه بس انه اغبياء بيشيخو على خير شعورك خوش انه ت ت ت ت تبني بونا بكني هر بجي هر بجي والله واقشت كشن تولي حد یک زي نمر تشتي خوش یک جوان نمر بهم بهم مثلا رندة مافيا ده مع حرد لانه تكتيكي ما كري خوش بي بخب بخصو انا كراش شانسي جوان حد ما بين ما تفاهم جا وكيم فير قلتي مثلا هل بداية لعبة ده وقتين فير قلتي انا جمارة وري هاو كي ميتش از ديوجما تزين شو تفاهم يعني خط وسط خرافي بي سيطرة 100%. صدي صدي هر بجي لا والله. هذا افانو امي فيديو خوشي بدر دايكن سلافو ريس.